استاد ڳجهار ته چئي ٿي شادي واري ڏينهن ڪنوار کي ڀلا بک ڇو ڪونه لڳندي آ؟ هاڻ پٽ ڀڃ ته خبر پئي. ها شادي واري ڏينهن ڪنوار کي بک ڇو ڪونه لڳندي آ؟ بک؟ ها ها بک ڇو ڪونه لڳندي آ؟ بک مري وئي ڳجهار ته پهرين ڌڪ ۾ ڳجهار ته مري وئي ها. اي نه نه استاد ائين بس اک ئي مان کلائڻي آهي نه ڳجهار ته پهرين ڌڪ ۾ مري وئي ڳالهه ڳالهه. اڙي بابا بک انهي لاء ڪونه لڳندي آ جو ڪنوار هوندي آ ويهن سالن جي ڪنوار هوندي آ ويهن سالن جي جا سترهن سالن جي هوندي آ سترهن سالن جي هوندي آ ۽ هن کي مڙس وري وڃي ڏيندا آهن پنجاهه 60 سال جو پوڙهو مڙس ڏيندا آهن ڪنوار کي پوء ان ڪنوار کي ان ٽينشن ۾ ان ٽينشن ۾ ته هاڻي پوڙهي ان ڄٽ کان سڄي زندگي مون کي گذارڻي آ ان ٽينشن ۾ ويچاري کي بک ڪانه لڳندي آ اها ئي ٽينشن آ اها ئي ها. نه نه استاد اها ئي ٽينشن ڪونهي اڃا بچي. ها اڃا بچي؟ اسان جي ماين کي ته ماني ڏنا هئون، ڪنواريون هيون ته هٿ به کائي ويون هيون. اها وري ڪهڙي ڪنوار آ؟ پر گهڻيون ڪنواريون اهڙيون به آهن ادا، اهڙيون ڪنواريون آهن، ڪنوار کي شادي واري ڏينهن بک ڇو ڪونه لڳندي آ؟ بک ڇو ڪونه لڳندي آ؟ ها مري وئي ڳجهار ته هاڻ پهرين ڌڪ ۾ هاڻ ڳجهار ته ڀڳي ٿي. بابا اهو انهيء جي ڪري ته ڪنوار جنهن کي پسند ڪندي آ نه، ڪنوار جنهن کي پسند ڪندي آ، اهو ان ان ڏينهن ان ڏينهن لعنتي رهيو نمبر بند هوندو آ. جا ان ڏينهن وري ڪنهن ٻئي سان سيٽنگ ۾ اچي ويندو آ نه، پوء ويچاري ڪنوار پريشان ٿي ويندي آ، جنهن منهنجي لاء قسم کنيا، جنهن منهنجا لاء واعدا ڪيا ته آئون توسان شادي ڪندس، ته اهو لعنتي جيڪو هوندو آ نه، اهو لعنتي هن ويچاري کان دوکو ڪري ويندو آ، تڏهن انهيء ڪري ويچاري ٽينشن ۾ هوندي آ، هاڻ مون کي هن پوڙهي ماڻهو سان گذارڻي پوندي، اها ئي ٽينشن ۾ هوندي آ ويچاري، تڏهن ماني ڪونه ٿي کائي ويچاري، تڏهن ها. اي نه نه استاد، اها ئي ٽينشن ڪونهي، اڃا بچي. ها! اها به ٽينشن ڪونه اٿس. پوء وري ڪهڙي ٽينشن اٿس؟ پوء وري ڪهڙي ٽينشن اٿس؟ من شادي واري ڏينهن ڪنوار کي بک ڇو ڪونه لڳندي آهي؟ ائين بک؟ ها ها بک ڇو ڪونه لڳندي آ؟ بک ڇو ڪونه لڳندي آ؟ آ بابا اهو انهي جي لاء ويچاري کي بک ڪونه لڳندي آ جو هو ويچاري ڏسي ٿي ته هاڻي پرائي گهر ٿي وڃان، پرائي ڳوٺ ۾ ٿي وڃان ۽ انهي ماڻهو سان رات ڪيئن گذاريندس؟ ها ان کي اهو ئي من هوندو ته اهو ماڻهو الائي ڇا ڪندو مون کي؟ انهي ڪري هو خوف ۾ ويچاري هوندي آ. خوف ۾ هوندي آ تڏهن ويچاري کي بک ڪانه لڳندي آ. ٻيو هاڻي ڪنوار کي ڇا آهي هان؟ اي نه نه استاد خوف ۾ به ڪونه هوندي آ اڃا بچي. ها اڃا به بچي؟ واه واه ٻيو چئي ٿو شادي واري ڏينهن ڪنوار کي بک ڇو ڪونه ٿي لڳي؟ ڇو ڪونه ٿي توهان کي بک لڳي؟ بک ڇو معنيٰ هنن کي بک ڪانه ٿي لڳي ڪنوار کي بک ڇو ڪونه ٿي لڳي؟ اڙي بس بابا اهو انهي جي ڪري هن کي بک معنيٰ ڪانه لڳندي آ جو هن کي خوشي هوندي آ هن کي خوشي هوندي آ، هو هٿن کي مينديون ڏسندي آ، هن کي سينگار ڏسندي آ ۽ نوان ڪپڙا پاڻ کي ڏسندي آ، ها اهو خوشيء ۾ ماپي ڪانه ٿي، خوشيء ۾ ماپي ڪانه ٿي، تڏهن هن کي بک ڪانه لڳندي آ، باقي ٻي هن کي ڪا به ٽينشن ڪانهي، ان خوشيء ڪري ماني ڪانه ٿي کائي، ها ها. اي نه نه استاد، خوشيء ڪري به ماني ڪونه ٿي کائي، اڃا بچي. ها، اڃا به بچي؟ پوء هي کائي ڇو ڪونه ٿي ماني ڀلا شادي واري ڏينهن؟ ڇا مسئلو آ؟ آ بس گذار ته ڀڃي ڏي. خبر پئي ڇا جي ڪري ماني نٿي کائي؟ ڏند ڪونه اٿس يا پوڙهي آ ڇا مسئلو اٿس؟ ٺيڪ آهي نه مڙس ۽ ڀلا گذار ته ڀڃي ٿو ڏئين. اوڀڻا ڄٽ ڪنوار انهي لاء ماني کائي ڪونه ٿي ته پنهنجي ماء کي ڇڏي ماء پيء کي ڇڏي ٻئي هنڌ پئي وڃي تڏهن لاء. اڙي ها يار واقعي واقعي اها به ڳالهه تنهنجي صحيح آ اها ڳالهه به صحيح آ ويچاري اهو سوچي پئي ته جٿي مون آئون ننڍپڻ ٿيس مون اتي لڪ لڪوٽيون رانديون ڪيون ۽ منهنجا پاڙي وارا ڀلا هئا ۽ سڀ ڪجهه من اهو ڇڏي ويچاري ٻئي ديس وڃي پئي تڏهن ويچاري ان ٽينشن اها ٽينشن بک تڏهن لڳن ڪانه ٿي لڳي ها اها ڳالهه آئون ڪرڻ وارو هوس پر مون چيو متان ائين به نه هجي.